ڏسو، ڪوئي ڪنهن جي اگر تعريف ڪري ٿو ته ان ۾ گڻ آهن، هجن نه ڀلي، ان ۾ ڪجهه اسان جو برو ته ٿيو ڪونهي. هڪ نيم آ ڪي اگر ڪوئي برو آهي ته ان ۾ اسان سٺا ڪونه ٿي وياسين. جيئن هڪ راجنيتڪ پارٽي ٻي راجنيتڪ پارٽيء جي لاء چوندي آ نه، هو هيئن هو هيئن، ها آهي مڃيوسين، هن ڪم ڪونه ڪيا ته ان جو مطلب اهو ٿوري هاڻي توکي ووٽ ڏيون. ان جو اهو ٿوري مطلب ٿيو تون سٺو ٿئين. ٺيڪ تهڙيء طرح ڪنهن جي سٺي ٿيڻ سان اسان برا ٿوري ٿياسين. اگر ڪوئي سٺو آهي ته اسان ڇو برا ٿي وياسين؟ اسان ڇا ۾ خراب ٿي وياسين؟ ضرور هن ۾ گڻ آهن. ها اسان برا تڏهن ٿي وياسين جڏهن ايرشيا سان ڀرجي وياسين ۽ ايرشيا سان ڀرجي ڪري نندا ڪرڻ لڳاسين ۽ پوء منهن ڦيرڻ لڳاسين، پوء اگنور ڪرڻ لڳاسين. مان هميشه چوندو آهيان ڪي ڪنهن جا سٺا گڻ ڏسي ڪري دل کولي تعريف ڪيو، ڏاڍو فائدي ۾ ويندا. تان جي وائبس سولي ٺهي ويندي، تان جي آسپاس واتاورڻ سٺو ٺهي ويندو. پر اگر توهان سٺي ماڻهوء جا سٺا گڻ ڏسي ڪري به اگنور ڪيو، ڏاڍا ماڻهو ڪندا آهن، سامهون نظر ٿو اچي ڪوئي سٺو آ پر ائين اگنور ڪرڻ ڄڻ پتو ئي ڪانهي ته پوء توهان کي جيون ۾ ان جي چمچاگري ڪرڻي پوندي جنهن ۾ گڻ ڪونهن، ڇو ته گڻ واري کي ته انديکو ڪري ڇڏيو. سٺن کي اگنور ڪري ڇڏيو ته هاڻي بچيو ڇا؟ ڀاڄيء واري وٽ سٺيون ڀاڄيون چونڊي ڪڍيون وڃن ته باقي بچيو ڇا؟ سٺن ماڻهن کان ڪنارو ڪيو ساڙ ۾ ته هاڻي بچندو ڇا باقي؟ پوء اهي ئي بچندو، اينا مينا ڊيڪا. ته همٿ ڪري اسان سٺن ماڻهن جو سامنو ڪيون، ڀلي اسان ان جهڙا سٺا نه آهيون، هو ته سٺو آ ۽ ڇا هو اسان کي هيٺ ڪيرائيندو ڇا؟ اگر سٺو آهي ته سٺو ماڻهو ڇو اسان کي هيٺ ڪيرائيندو؟ هو سٺو ئي انهي ڪري آ ته اسان ان جي تعريف ڪيون دل سان ته اسان به سٺا ٿي وياسين.